الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا. وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر. سمع الله لمن حمده. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا واصرف عنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت. نستغفرك ونتوب إليك. نستغفرك ونتوب إليك. نستغفرك ونتوب إليك. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر الإسلام والمسلمين في فلسطين واخذل الكفرة واليهود والنصارى والمشركين. اللهم شتت شملهم. اللهم مزق جمعهم. اللهم دمر ديارهم وخرب بيوتهم وخالف بين كلمتهم
وخذهم أخذ عزيز مقتدر اللهم أهلكهم كما أهلكت عادا وثمود اللهم أنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم أحصهم عددا واقتلهم بددا اللهم أحصهم عددا واقتلهم بددا اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم وصلى الله على النبي الكريم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله استغفر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم لك الحمد حمدا دائما مع دوامك ولك الحمد حمدا خالدا مع خلودك سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب اللهم لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
अल्लाहुम्मा मा अस्बहा बी मिन निअमतिन औ बी अहदिन मिन खल्क़िक फमिनका वहदका ला शरीक लक फलकल हम्दु व लकश शुक्र रज़ीना बिल्लाहि रब्बा व बिल इस्लाम दीना व बि मुहम्मदिन नबिय्यन व रसूला व बिल कुरआन हकमन व अदला। अल्लाहुम्मा इन्ना नुशहिदुका अन्नका अंतल्लाह ला इलाहा इल्ला अंता अलैका तवक्कलना व अंत रब्बुल अर्शिल करीम। मा शा अल्लाहु काना व मा लम यशा लम यकुन वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। अल्लाहुम्मा इन्ना अस्बहना मिनका बिनिअमतिन व आफियतिन व सित्रिन व तौफीक़िन फ़ल्हम्दुलिल्लाहि अला ज़ालिक फ़अत्मिम अलैना निअमतका व आफियतका व सित्रका फ़िद दुनिया वल आखिरा। अल्लाहुम्मा अग़फ़िर ज़ुनूबना वम्हु उयूबना वस्तुर औरातिना व आमिन रौआतिना वक़्ज़ि हाजातिना वश्फ़ि मर्ज़ाना वरहम मौताना वश्फ़ि मर्ज़ाना वरहम मौताना वश्फ़ि मर्ज़ाना वरहम मौताना। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना। अल्लाहुम्मा इन्ना नस्अलुकल हुदा वत्तुक़ा वल अफ़ाफ़ वल ग़िना। अल्लाहुम्मा इन्ना नस्अलुकल अफ़्व वल आफ़िया वल मुआफ़ातद दाइमत फ़िद्दीनि वद्दुन्या वल आखिरा। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका रिज़ाका वल जन्नह व नऊज़ु बिका मिन सख़तिका व ग़ज़बिका वन नार। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका इल्मन नाफ़िआ व रिज़्क़न वासिआ व अमलन मुतक़ब्बला व शिफ़ाअन मिन कुल्लि दा व तिजारतन लन तबूर। या आलिम मा फ़िस सुदूर अख़रिजना या अल्लाह मिनज़्ज़ुलुमाति इलन नूर। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका ईमानन कामिला व यक़ीनन सादिक़ा व वफ़ाअन बिअहदिका व इत्तिबाअन लिसुन्नति नबिय्यिका मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका तौबतन नसूहा व तौबतन क़ब्लल मौत व राहतन इंदल मौत व मग़फ़िरतन व रहमतन बअदल मौत वल अफ़्व इंदल हिसाब वल अफ़्व इंदल हिसाब वल फ़ौज़ बिल जन्नति वन नजात मिनन नार। अल्लाहुम्मा आति सय्यिदना मुहम्मदनिल वसीला वल फ़ज़्ल वल फ़ज़ीला वद्दरजतर रफ़ीआ। अल्लाहुम्मा बअस्हु मक़ामन महमूदनिल्लज़ी वअदतहु इन्नका ला तुख़्लिफ़ुल मिआद। अल्लाहुम्मा अर्ज़ुक़ना शफ़ाअतहु यौमल क़ियामह। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका खैर मा सअलका नबियुना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम व नऊज़ु बिका मिन शर्रि मस्तआज़का मिन्हु नबियुना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहुम्मा अंतल मुस्तआन व अलैकत तुक़लान व ला हौला व ला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। जज़ल्लाहु अन्ना मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम मा हुवा अहलु। सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मदिन व आलिही व अस्हाबिही अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन।